امنيتك شنو ل 2025؟ لا، ما هي امنية سابتني ومشيت. منو دي؟ ما هي سابتني ومشيت يا ديب، وانت ليه مصمم ترجعني للذكريات؟ ذكريات منو؟ امنية يا ديب. انا ما بعرف امنية دي منو هي بتجارتكم. انا ما بسال عن واحدة، انا بسال عن امنيتك. امنيتك انت شنو؟ لا، انا مش عايز اتمنى تاني، ماليش نفس اتمنى. طموحاتك شنو طيب؟ ماليش طموحات، طموحاتي اتحطمت خلاص. طيب بتشوف شنو انت في 2025؟ لا، ما بقتش اشوف يا ديبو. الحاصل شنو؟ امنية سابتني. يا دي امنية يا حبيبنا، انسى امنية دي. انا ما قصدي يعني انا لما سالت ما قصدي امنية زولتك، انا ما عارف ان انت عندك زول اسمه امنية وسابتك. انا قصدي امنيتك شنو، يعني داير شنو في 2025؟ بتتمنى شنو؟ اتمنى امنية تاني وتسيبني وتمشي تاني؟ انت فاهم الامنية دي ولا ما فاهم؟ امنية يعني كانت معايا يا ديبو. منو هي؟ امنية. يا دي امنية اللي انا ما عرفتها دي. طب سيبك بقى من انا وامنيه. انت امنيتك.